سوره بروج. سوره بروج 22 آیته و لمکه داکتیه. سوره ناوی خو جا آیتا پیشین گرتیه که تیدا پی و بروج بهوریه و به معنی برجان و چرخانه. بسم الله الرحمن الرحیم. بناوی خدای مهربان دلوین. والسماء ذات البروج واليوم الموعود وشاهد ومشهود. سوند به آسمانی که ستر تیدا خودی برجن. سوند به روژا که پیمانا وی هاتی داین. سوند به وانین که شاهدهی ددن و ین که شاهدهی جبو وانجی تی داین که قتل أصحاب الأخدود النار ذات الوقود إذ هم عليها قعود وهم على ما يفعلون بالمؤمنين شهود وما نقموا منهم إلا أن يؤمنوا بالله العزيز الحميد الذي له ملك السماوات والأرض والله على كل شيء شهيد. خدان خندق و کنجالان لعنت لوان هاتیه باراندن. او کنجالین جا آگره خدان بیت. و دما او کافرین استمکار لدور ایگر لسر کرسیان رونشتی او لشکنجه که به باورمندان دکرن آماده بون. جبر که وان باوری به خدای عزیز و علیم آنی بو هر وان او ددان عذاب. او خدای که دستلاتی عرض و آسمانان هر جره آگاهتاری به هر تشتیه. إن الذين فتنوا المؤمنين والمؤمنات ثم لم يتوبوا فلهم عذاب جهنم ولهم عذاب الحريق. بگمان اوین کل میر و جنین باورمند شکنجه کرنه و پاسی توبه جی نکرن ویجا جبوان عذاب جهنمه او جبوان عذاب شویتینر هیا. إن الذين آمنوا وعملوا الصالحات لهم جنات تجري من تحتها الأنهار ذلك الفوز الكبير. بگمان اوین که ایمان بینن و کارین قنج بکن جوان را بهشتین وسا که دبنی وان دا چم دهرکن ها اوه سرکفتن و رزگاریا مزن. إن بطش ربك لشديد إنه هو يبدئ ويعيد وهو الغفور الودود ذو العرش المجيد. بگمان هنگافتنا خدایت جبو کافر و سوچکران پر دجواره. بگمان خودی اوه یکو جتنه آفراندنه پشتی مرن دیسا دیوان سازی بکه. هر اوه گناه جبر و بنده دوست. اوه خدان عرش و خدان پایا بلند. ذو العرش المجید فعال لما يريد. خودی چه بخوازه تقز ویدکه. هل أتاك حديث الجنود فرعون وثمود. اری ما خبر سرپیهاتیا لشکران جترا نهاتیا لشکرین فرعون و سمود. بل الذين كفروا في تكذيب والله من ورائهم محيط. بله اوین که کافرن هیچی لسر بی باوریا خنه خودی های جوان هیا دیوان جمینا لشکر فرعون و سمود تک ببه. بل هو قرآن مجید فی لوح محفوظ. براستی او قرآن مجیده ده لوح المحفوظ ده